بيا هلا شو فيك برا، زندگي كيف گزرتي پئي ہے؟ الحمد لله، امن سکون بہترین گزرتی پئي، بال بچي سب ٹھیک ہے؟ بہترین اللہ دا کرم، کاروبار صحیح لگے وین؟ او بہترین اچھا کاروبار چلیا پئي، کیا کاروبار کیتی پئي؟ کاروبار بھائی جان اے کاراں تھی گیا ماشاءاللہ، ٹریکٹر ٹرالیاں بساں کاراں ہر شے اپنے کول بہترین ماحول وچیندے سے کاراں بساں ٹریکٹر ہر چیز ہر چیز ماشاءاللہ سیں زبردست والله اچھا خاصا سسٹم چلا پیا سو الحمدللہ اللہ دا کرم ہے بہت بہترین کاروبار چلیا پیا کہندے متھاجی کہنا سی الحمدللہ دعا میں بہترین سسٹم چلیا پیا بولے کی گل سارے کاروبار بالکل برباد تھے پن سارا دن مزدوری کر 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 کے بے ہاتھ ختم تھے پن سارا دن مزدوری چ تیرا تا بابا کی بہت بڑا اچھا کاروبار چلا پیا الحمدللہ بہترین چلیا پیا ترقی کیتی پئی کیا کتنا شو روم کتنا اپنا شو روم دی کیا ضرورت ہے یار کتنا بڑا کاروبار ہے شو روم ہونا چاہیے یار شو روم دی کیا سویرے ریڑی تے چئی گیا ول شام کو چئی آیا ریڑی دے کیا مطلب او یار اے جڑے کھڈونے ہوندے نے سب برباد تھیے کھڈونے وچ نہیں توں